امید کرسوں ساݙے یار دوست احباب تندرست ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ولیج لائف دی پیارے پیارے لائیو کر گھدی ہے شروع۔ تے ایویں ݙکھیسو اپݨا خوبصورت جیہاں کمال تے محبتاں اپݨا کریسو۔ جلدی جلدی پاک ولیج لائف کوں جوائن۔ تے ایویں جلدی جلدی جوائن کریسو آندے تے خوبصورت جیہے ولیج لائف دے پیارے پیارے نظارے اور اپݨا بھرا سلیم کھوکھے آلا کریسو جوائن جلدی جلدی اور سارے نال کریسو سپورٹ تے اپݨی ݙیسو رائے پیاری جئی اور پیارا جیہا کریسو کمنٹ تے سپیشل پرسن بھرا دی لائیو کوں ذرا ہک جہاز بݨا ݙیسو۔ ہݨ جلدی جلدی سنگت ساکوں جوائن کریسو آندے، اپݨیاں کمال محبتاں ساݙے نال لیسو آندے پیاریاں پیاریاں۔ ماشاءاللہ اساں کیبن تے ٻیٹھے ہیں، اپݨی پیاری جئی لائیو دے پیارے پیارے نظارے ساݙے نال جوائننگ تے جوائننگ تے welcome to back تھی ویسی تہاکوں ساریاں کوں۔ خوبصورت جیہے ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ احباب سنگت دیس پردیس آلے ساریاں کوں ویلکم تھی ویسی ساݙی خوبصورت جئی لائیو تے۔ ویلکم شہباز بھائی، شکریہ جوائن کیتے وے۔ کمال محبتاں تے تساں ساکوں ایویں شہباز بھائی جوائن کریسو راہندے اپݨی پیاری جئی لائیو تے۔ خوبصورت جئی لائیو تے سرائیکی آواز تے بھرا اپݨا سلیم کھوکھے آلا۔ شہباز بھائی، شکر الحمدللہ، دعا ہے تیری۔ ویلکم شہزاد بھائی۔ شہزاد بھائی، ذرا ایویں ادھا گھنٹہ، گھنٹہ کم چھک ݙیسو، جوائن کروا ݙیسو جلدی جلدی۔ تے کمال محبتاں رل ویسن تہاݙیاں ساݙیاں ساریاں ساݙے نال۔ اسلام چاچو، اپݨے پیارے پیارے نظارے جوائن کریسو آندے جلدی جلدی سنگت۔ تے تہاݙی کمال محبت ہوسی، جوائن کریسو آندے اپݨیاں پیاریاں پیاریاں خوبصورت جئی سرائیکی لائیو کوں۔ خوبصورت آواز سرائیکی تے پاک ولیج لائیو دی آواز۔ اساں ماشاءاللہ سنگت کیبن تے ٻیٹھے ہیں تے اپݨی روزی روٹی وی کریندے ٻیٹھے ہیں تے ماشاءاللہ پیارے پیارے ولاگ وی ݙیندے پئے ہیں اور خوبصورت جئی لائیو وی جوائن کرینے ہونے۔ تساں وی ساݙے نال جوائن کیتا کرو۔ سرائیکی کلچر دی خوبصورت آواز۔ سنگت ساتھ احباب جلدی جلدی جوڑ آسو ساݙے نال نال۔ جتھاں وی ٻیٹھے وے سائیں جڑسو آندے جلدی جلدی۔ اپݨے پیارے نظارے سرائیکی دے۔ خوش آمدید بھائی جان، ویلکم تھی ڳئے تہاکوں ڈھیر سارا ساݙی اپݨی سرائیکی لائیو دے پیارے نظاریاں تے۔ جتنے وی یار دوست احباب ساکوں جوائن کریندے پئن، انہاں کوں ویلکم تھی ڳیا دل دیاں گہرائیاں توں۔ خوبصورت جئی آواز تے پاک ولیج لائیو دی آواز۔ ساݙے ولاگ سرائیکی ہونن تے ماشاءاللہ تساں وی انجوائے کیتا کرو، ݙٹھا کرو ماحول تے تہاکوں چس آسی تے میں آہدا کمال محبتاں بݨ ویسن۔ شہزاد بھائی ویلکم تھی ڳیا سئیں، جوائن کریسو آندے سنگت ساتھ احباب کوں ساریاں کوں۔ ساݙی سرائیکی لائیو کوں جوائن کریسو، اپݨیاں محبتاں رلیسو ساݙے نال نال جلدی جلدی۔ ویلکم جی، خوش آمدید۔ شہباز بھائی، کتھے ٹر ڳئے ہو؟ ویلکم جی، جوائن کریسو آندے سنگت ساݙی سرائیکی لائیو کوں۔ سب سڄݨ ٻیلی پردیسی جتنے وی ہن ساکوں جوائن کریسن۔ اپݨا قیمتی لمحے ݙیسن، اپݨا قیمتی سمے ݙیسن۔ سارے نال تھوڑی جئی اپݨی وقت گزاری کریسن سرائیکی لائیو کوں۔ پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے، اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ کمال محبتاں سنگت۔ نیکسٹ کیوں پچھاں کیوں تھیندے پئے وے؟ جوائن کریسو آندے، اپݨے کمال محبتاں ݙیسو آندے۔ شور آندا پئے، ٹرین گاڑی گزردی پئی، شور ہوندا آندا پئے۔ معذرت، شور کوں ذرا مائنڈ کرائے، برداشت نہ کرائے۔ او مائنڈ نہ کرائے، ذرا افورڈ کرائے شور کوں۔ خوش آمدید سنگت، جوائن کریسو آندے، جڑسو آندے، نال نال پیار محبتاں رلیسو آندے اپݨیاں۔ خوش آمدید سنگت، خوش آمدید۔ جوائن کریندے ہو یارا، ٹائم ڈھیر تھیندا ویندے، مہربانی کرو نا۔ شہزاد بھائی، کیا ریزن آندا پیا؟ انٹرنیٹ دا مسئلہ ہے، کیا مسئلہ ہے؟ جوائن کرو یار جلدی جلدی۔ ویلکم سنگت، ویلکم جی، آیاں دی خیر ہووے، چھکی آؤ کم کوں سنگت۔ شہزاد بھائی جوائن کرائی آ یارا جلدی جلدی۔ خوش آمدید سنگت، جوائن کریندے آؤ یارا، کیا مسئلہ ہے شہزاد، بڑا پرابلم چلدا پیا ہے۔ کمال محبتاں سنگت۔ شہزاد توں وی یارا پتہ نہیں کیا کریندا پئیں یار۔ کتنا ٹائم تھی ڳئے جوائن کرا، بندے کتھے رہ ڳئے؟ توں آپ ہی پچھاں ہٹ ڳئے۔ انٹرنیٹ the problem ہے تاں ݙس بھئی، انٹرنیٹ the problem آندا پئے بھائی جان۔ ݙو ݙینھ بعد آئے سے سنگت، جوائن کرو، محبتاں رلاؤ اپݨیاں پیاریاں پیاریاں ساݙے نال نال۔ اذان نہیں آندی پئی ہے ماشاءاللہ، میں اذان وچ شروع تھی اپݨے تہاݙے نال۔ جوائن کریسو تاں کوئی محبتاں رلسن تہاݙیاں ساݙے نال۔ اذان سݨ لو سنگت، اذان آندی پئی ہے۔ ویلکم جی، خوش آمدید۔ خوبصورت جیہے سرائیکی لائیو دے بھائی جان، ویلکم تھی ڳیا اپݨے آپ کوں، جوائن کرو سو آندے تساں۔ کمال محبتاں سنگت تہاݙیاں، کمال محبتاں۔ جوائن کریندے نہیں وے پئے یارا، پتہ نہیں کیا ہو ڳیا اڄ تہانوں۔ ویلکم جی، اپݨے پیارے نظارے۔ خوش آمدید سنگت، جوائن کریسو آندے یارا۔ ویلکم جی، خوش آمدید۔ اپݨے خوبصورت جیہی آواز سرائیکی پاک ولیج لائیو تے پیاری پیاری آواز۔ ویلکم جی، خوش آمدید۔ جڑے آسو سنگت، جڑسو آندے نال نال۔ کمال محبتاں سنگت تہاݙیاں، پتہ نہیں کیا ریزن بݨ ڳئے، نہ تہاݙا میسج آندا پئے۔ پیارا جیہا کمنٹ کر چھوڑو، کیا مسئلہ بݨ ڳئے سنگت؟ آ ساݙے پیارے جیہے ویورز۔ ویلکم جی، خوش آمدید۔ اپݨے سرائیکی نظارے پیارے پیارے، پیارے ولیج لائف دی خوبصورت جیہی آواز۔ سنگت اعلان تھیندا پئے، پتہ نہیں کیڑھی چیز تے، اللہ خیر کرے۔ کیا آکھ سڳدے ہیں، کیڑھی چیز دا تھی سڳدے۔ خوش آمدید سر، ویلکم تھی ڳیا اپݨی پیاری لائیو دے خوبصورت جیہی آواز سرائیکی کلچر دی۔ 6:30 کر کے آئے ہیں سنگت، تساں ول وی جوائن نہیں وے کریندے پئے۔ بابا مرضی ہے تہاݙی، کیا آکھ سڳدے ہیں۔ خوش آمدید سنگت، خوش آمدید۔ تھم چھڑیسو آندے پیارا جیہاں لائک، کمنٹ، شیئر، سبسکرائب، پیارا جیہی آواز کوں کریسو آندے جلدی جلدی۔ اپݨا بھرا سلیم کھوکھے آلا سپیشل پرسن، جلدی جلدی جوائن کریسو، مہربانی ہوسی سنگت۔ ویلکم تھی ڳیا ڈھیر سارا اپݨی پیاری سرائیکی لائیو دے۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں۔ لو you to تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ جوائن تساں اڄ تک نہیں کیتا، مرضی ہے تہاݙی، پتہ نہیں کیا مسئلہ بݨ ڳیا۔ انشاءاللہ سنگت ہک ݙیہاڑے ہک ݙیہاڑا لے آوݨے آپاں خوبصورت جیہاں۔ اڄ ساݙے نال چند بندے ٻاہنے، اساں ہک ݙیہاڑے ہزاراں دی تعداد وچ اپݨے نال لائیو تے ٻلہاوݨے۔ اللہ پاروں خیر، زندگی بخیر، اے وقت لے آوݨا ہے۔ تہاݙا پیار تے تہاݙی محبت تے تہاݙی سپورٹ ہوئی نا ساݙے نال، اور اساں بہت جلدی ایں وقت تے آوݨے جیڑھے انشاءاللہ۔ اپݨے نظارے پیارے پیارے سرائیکی لائیو دے ہوندن۔ تے پیار محبتاں کیتیاں کرو، آئے کرو، جوائن کیتا کرو۔ 6 وڄے توں بعد بعد ساݙی لائیو تے جوائننگ ہوندی ہے، تساں جوائن کیتا کرو، ٹھیک ہے سنگت؟ کمال محبتاں سنگت، کمال محبتاں۔ جوائن کریسو آندے جلدی جلدی۔ ساݙے اپݨے نظارے سرائیکی پیارے پیارے، ولیج لائف دی آواز۔ کمال محبتاں، چھکی آؤ سنگت، جوائن کریسو آندے، محبتاں ݙیسو آندے۔ ویلکم ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں بھائی جان۔ بڑا یار لیٹ جوائن کریندے وے، کریندے پئے وے تے ماشاءاللہ بڑا لیٹ تھی ڳئے وے۔ ساݙے اپݨے پیارے پیارے۔ سرائیکی نظارے۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں تہاݙیاں۔ مہربانی سنگت جوائن کیتی آندے وے تاں۔ ولیج لائف دی پیاری جئی آواز سرائیکی۔ سنگت میں تھک ڳیاں ٻول ٻول کے، کیا آکھ سڳداں تہاکوں، بڑا لیٹ جوائن کریندے وے یار، مرضی ہے تہاݙی بابا۔ تہاݙے کوں ریکویسٹ کیتی ہے، منت کیتی ہے کہ یارا اساں 6 وڄے توں بعد جوائن تھی آنے ہوندے، ساکوں جوائن کیتا کرو، مہربانی کیتی کرو۔ تھک ویندے، ول تساں اینڈ تے آ ویندے ساݙے نال، مرضی ہے بابا، تہاکوں کیا آکھ سڳدے ہیں۔ نوٹیفیکیشن پہنچ آندے ساریاں کول جیویں اساں آن لائن لائیو تے آندے سے۔ تے باقی لائیو تے محبتاں رلا چھوڑیاں کرو اپݨیاں پیاریاں پیاریاں ساݙے نال۔ مہربانی ہوسی سائیں۔ تہاݙا قیمتی لمحے ضائع کائنا ونڄݨ ݙیسوں، آہدے ٻیٹھے ہیں۔ تے انشاءاللہ نال نال محبتاں کیتیاں کرو ساݙے۔ ولیج لائف دی خوبصورت جئی وائرل لائف، پیاری اپݨی پاک ولیج لائف، خوبصورت سرائیکی آواز تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا تے تہاکوں خوبصورت جئی میں سرائیکی لائف ݙکھیسی رہندا۔ تے تساں جوائن کیتی کرو اپݨا پیارا جیہا کیبن تے کھوکھے آلا سلیم، ایندے نال جوائن تھیا کرو تے مہربانی ہوسی تہاݙی۔ کے علی welcome تھی ڳیا یار، میں تھک ڳیاں ٻول ٻول کے ہݨ۔ انشاءاللہ ول ملسوں کل خوبصورت جئی ہک ولیج لائف دی پیاری لائف نال وت۔ تے باقی مہربانی کیتیاں کرو یار، جوائن تھی آئے کرو۔ اوکے سنگت، نیکسٹ لائیو دا سارا انتظار کرے بھرا ماڑے دا، مہربانی ہوسی۔ ݙیسو پیاری جئی لائیو کوں اجازتاں اور زندگی بخیر، اللہ نگہبان۔ کمال محبتاں سنگت، کمال ہو ڳئی ہے۔ تھم سینڈ کرو، ہک ہک جلدی جلدی تھم سینڈ کر ݙو۔ او ویلکم میرا یار ویلڈنگ والا، سئیں کیا حال ہے؟ اپݨا ہمسایہ، او خیر ہووے۔ سئیں مہربانی سنگت، ساکوں تساں جوائن کیتی، اپݨا ہمسایہ استاد عبدالرحیم ویلڈنگ شاپ سینٹر۔ میں آہدا سئیں کیا بات ہے، مہربانی یارا، تیں ساکوں کیتا ہے جوائن، بڑا لیٹ کیتے وی۔ اساں نہ ٻول ٻول کے تھک ڳئے ہیں۔ اپݨا ہمسایہ، میں سمجھ ڳیا سئیں، اپݨا ہمسایہ سئیں، سمجھ ڳئے ہیں۔ تے یارا میں تھک ڳیاں ٻول ٻول کے، تے ہݨ اساں اجازتاں گھندے ٻیٹھے ہاسے۔ تساں نہ لیٹ جوائن کرے نا، ذرا جلدی جوائن کیتا کر۔ باقی ماشاءاللہ اپݨا ہمسایہ پہچاݨ ڳئے سئیں آپاں، استاد عبدالرحیم ویلڈنگ شاپ سینٹر۔ میں آہدا سئیں کیا بات ہے، ٹھیک ہے، صحیح پہچاݨے نا؟ بالکل صحیح پہچاݨے۔ تے باقی میں اپݨا کمال ݙکھایا کر، نال سارے جوائن تھیا کر۔ 6 وڄے توں بعد بعد، 6:30 دے دوران اساں لائیو تے آ ویندے ہوندے ہیں۔ اپݨا پیار محبت یار ساݙے نال رلایا کر آ کے۔ اوکے ہو ڳیا باس؟ تے ہݨ ساکوں ݙیسو اجازتاں، کل ول ملسوں ہک پیاری جئی لائیو نال ول۔ اللہ حافظ۔